وادم بينال ماي وتين ملكي بلن سلوات صلی اللہ ملک نے خواجات پورے فرما ایسا رزق دے میں جس رزق چلی دے پتروں دے حصہ مالک تو رہا ہر قدر عبادت شمار انتہائی واجب اور احترام دا حکم والا وفا ہو گیا جناب دی زیارتاں دا شرف حاصل اجازت میں دو چار سطر تاکہ ذکر پاک مکمل ہو جاوے جتھاں بیٹھے اے علی دے پتراں دی جنت آغاز مجلس ہے تس میرے سامنے دیر بیٹھے ہو قبول ہوندی تے پھوڑی وچھدی یقیناً قبول ہے اور آندا ہی ہو جدا جذبہ جناب امین مختار دا ہوئے میں کہ جتھا بیٹھا ہے علی دے پتراں دی جنت فقط تیرا بے بجنا عبادت یہ نعرہ سلوات دی اگلی ڈگری بولنا عبادت اس سال ہے نا عبادت تو کو لکھا نہ سمجھ کے لفظ آخا میں نہ بندہ بیٹھا جنت جو ہوئے دل چاری ہوئے سارا لاوے ہوئی نہیں سکتا میں ہر ممبر تے جتھے پڑھا تے میں سجاد واجب سمجھ کے لفظ آدھا کہ دنیا دے کسے کونے تے ون اپنے امام دا نا چاہت شرمندگی محسوس نہ ہو سکے ہائے مہربانی سے مہربانی سے آزاد آج دا گھر روپے لا قدم چیندے ثواب لکھی ویندے سبحان اللہ 14 دی تائی دے ہتھ چا کے گواہی دے سے محشر لڑے ہتھ گواہی دے سے زبان عبدل سے زبان گواہی دے سے تو میں چاہنا بغیر کسی انتظار دے جس شہنشاہ دی شہادت دہاڑا ہے میں دوسری طرح فضیلت دیاں پڑھنا چاہوں بابا جی محمود دی کچہری تال کان دوستا تال کا نہیں محمود تے کیتے سوال تال کانی مطمئن ہو کے لیتا ہی کچھ جواب اے آدھے بھامے میں بادشاہ ہاں اجن تیو سواری مینو نصیب نہیں ہوئی جڑی تینو ہوئی سنے کڑائی بدل تے چڑھ گئی سفر کی دے آئے آئے بسم اللہ کریں بھامے میں بادشاہ ہاں بادشاہ دی فضیلت ستر پڑھنا چاہے تیرا ستمہ امام سارے سلوات پڑھو امام دی عزت اللہم محمد نو اے تیرا ستمہ شہنشاہ او امام ہے بادشاہ سفر تجار غلام نال سرکار دی رستے جتی ترٹ گئی مولا چاہ کے غلام نو دیتی اتزایا ہو گئی کوئی ایڈا عقیدت مندائی اس چاہ کے ہاں نل چلائی جتی ستمہ بادشاہ دی بندے نہیں عقیدے بلے دے وہ آدھے سٹھوٹے ہیں پورا لشکر ساڑے نال گرمی کی شدت زیادہ اساں پریشان ہوئے جو پانی اے کوئی نہ شجتی جو آلاد آئی سجے موڑ سامنے پہاڑ چشمہ جاری ہے پریشان کیوں ہو گیا آئے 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 اے آزالی رضا اللہ محسو میں میں آندھا جندی جتی پریشانی مقاوے اون کو مسحقہ زمان دے جندی جتی پریشانی اسا انہانو منے ہیں جنانو اللہ چنے ہیں جنان دا قرآن قصیدہ بن کے لطف لیندہ بیٹھا دا سار چوزا کہ پوچھے ہی سمندر کشتی چل دی پہ میں سفر کرنا شروع کیتا کافی دن تو بعد چیند میں سہلی لگے تقدیر دا پر لگا کشتی ترٹ گئی بیڑی ادھے اس پیدا کرنا لے دی قسم ہک پھٹا بچے ترائے دی میں سفر کیتا ترائے راتی اپنے آپ وچ میں سوچیا دریا تے نا پھر جن دی حد دا کوئی سمندر ہے پتہ نہیں حد کتھا منج مکس ارادہ کیتا ہے میں اپنے آپ نو پھٹے دو گراما مرنا تے جان چھٹی حجی کئی بندے آدھے میں نے حساب اگ ہوں میں سب تو چھوٹا نوکر بادشاہ حسین دا اے قبر حسین ہے غلاف مابد غلاف تو گھڑنی دو علمہ دے درمیان کھڑا یتیم تے ظلم کریں وطا خمیں مرہ میری جان چھوٹے کہیں دا حق سے وطا خمیں مرہ میری جان چھوٹے جے دل آکھے تے میرے نال بولے سے مرن تو بعد جان اس سے بندے دی چھوٹنی ہے جے 14 دی مرضی مطابق زندگی گزاری ہو آئے آئے
مالک حد کے کمینے دے محتاج نہ ذریعہ رضان النفس مرن تو بعد جان اس دی چھٹنی ادا ارادہ کر رہے ہم دور تک پانی دی چھل لئی جے میں کچا کو سمندر تو بہر سٹ ہے میں ڈٹھے خوبصورت باغ سونے گھوڑے ایک پرندہ میرے سامنے گزرے میں پیچھے ٹریا جتھے باسی مینوں غور نال ویکھ اللہ کیڑا سونا بنا ہے اتھے ہی میں ویکھنا کتنا بندے رل کے سفر کر رہے ہیں چوہے ہزار بیٹھا تھا ارادہ پھر کرے نام جو سامنے ایک جوان ہے نورانی چہرہ سونی زلفاں سونی داڑھی میرے نیک کے گھر میں نے تال کا نہیں ہے ہائے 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 میری حیرانگی دی حد موکی میں کہ تسا میرے کو جان دے ہو فرماؤں لگے تے کوئی جان دا تیرے پیو نو ہی جان دا تیرے ڈاڈے نو ہی جان دا وقت فرماؤں لگے اے دسا بھوک لگی ہے قریب تو جملہ محسوس کرو تو میں لفظ ادا قدمت ہاتھ لا کے میں آخیا جی ڈاڈے تے ہی جان دے ہو یہ بھی جان دے ہو سو میں سفر کیویں کرے دا رہا ہے بھائی ذاتی کوئی اوقات ہی نہیں مہمان نواز لوگ بیٹھے اسا آئے مالک زندگی کرے بھائی من لو خدمت دی حد کر چھوڑ عزت ہے تو ذکر دی وجہ نہ بھائی امام حسین علیہ السلام دا مدعا ہے بولو پیدا کرن والے دی عزت دی قسم میں جتھے جان دے تھوڑے جے ہوٹ مترک ہے وہ دسترخوان ہوا چھڑدار ہے خالی نہیں وہ کھانے جڑے میں کراں ڈٹھے نہیں میں رت کے کھا بڑا مطمئن پت فرمان لگے اے لسا میں تئی متلے گھر پہنچاں میں تینو تیرے گھر میں دو قدم ہور اگے چائے میں انے قدمہ تے ہاتھ چ رکھے میں کہ بادشاہ پھر فرماؤ نہ کیا کہ نہیں میں تینو تیرے گھر پہنچاواں واجب سمجھ کے لفظ ادا میں اکھیا تو سمے کو گھر ہی پہنچا سکدے ہو فرماون لگے اللہ دی پوری کائنات ہر چیز ساڈے در تے ایک نہیں کوئی نہیں ہر شاہ ایک چلو بڑا سونا بولے ہو آزاداراں دے پین میں چلو ایک ستر دا اضافہ کرے نا ہوں وقت اتنا بچتا ہی تو میں چاہنا جو تھوڑے ٹائم میں ڈیوٹی ڈھیر ہو وجے مدینے ایک بندہ آیا مولا علی کو اس آخیا میں علی نال لڑنا مولا فرمایا پہلے میرے نال لڑ اس آخیا علی لڑ گا کیوں مولا فرمایا جی میں لڑ گا اس آخیا جی علی دا قد کتنا ہے امیر فرمایا جتنا میں ہے سجی کھبے اس ڈٹھا ویکھن والا ایک کوئی نہ میں زور آزمائی کرے نہ جت گیم تگ لگا ویس نہیں تو واپس جنہاں لوترا بندے ہال ہی سال نہیں ہلایا شیر دی تلی کون پڑھ سکدا ہے تے جڑا ہوے شیر خدا جتنا بولے واہ کرتا تھوڑی جو کا بڑا بندے نہیں عقیدہ بولے دے میرے امام نے گربان چ نہ پے چا کے زمین تے سٹ ہے سچا پے چا کے علی بادشاہ رکھائی دی چھاتی تے اے رنے اینی اکھاں مسیاں مولا فرمایا روندا کیوں ہے آدے اے وی نہ پتہ لگا میں دے قاتل دا نام کیا ہے مولا فرمایا میں علی اے ذریعہ رضان الماسون جن دے ہاتھن ختم قرآن ہے ذریعہ میں علی غور نال چہرہ بٹھا تو سا علی ہو مولا فرمائے بالکل قریب تو محسوس کرو تو میں لفظ آدھا آدھے میں سنے تو سا سخی بہنگو آئے آئے مولا فرمائے مام کی بھی ایک آدھے میں تو نہ سار لائے نایا میرے امام پیر چالے تلوار ہتھ چلے کیا دن آ علی در سارا دے زمین تے سٹ کے عدد تین جے سخی کو مارا تین جے گلیادے میں تینو تیرے گھر سامنے گو بدل گزر دپی بدل مسلے بدل قریب آئے اوئی مام اوسنو من جدی بدل ہی منی اونو نہ من جدی گھر دائی کوئی نہ منی سانو اللہ نے ایسے امام عطا کیتے جنہاں دے نام چاون نال ختم قرآن دا ثواب ملدا اور یہ پاکاں دا ذکر ساڈے روح دی غذا ہے بدل قریب ہے بدل کتھاں وجنا ہے اس کہ جی میں فلانے مول اس کہ تیرے نال نہیں ٹر جا ایک ہور پتہ لایا
تائیں کی تھونجن ہے سارے اس سطر تے سطر دی قدر کرے سو آخر تک بدل آیا بدل کی تھونجن ہے او ساکھا تالکان تے وسنا کی تھائیں او آکھا تالکان نورانی چیر حیال بدل دو انجے نٹھائیں جو میں سردار نوکر تو جہدائیں آدھے حکمہی اللہ دا ویندہ جیوے کیوے پہ آئے میرا مہمان تلائی والا ایک میرا مہمان بدل حلے آئے مکہ مطا اچھو کے گا جا پہ مارے میرا مہمان آئی میں حت بد بادشاہ تو سمجھ میں کھانا کھوایا سوچی نم سگدا اتنا پتہ لگ گئے میں گھر ہی پہنچو مجھے نہیں میں نے تھوڑا جی تعارف تک کراؤ جو میرے محسن دا نام کیا ہے فرمانے لگے پہچان والی خرسان رضا دا بابا میں ہوں موسیٰ کاظم میں ہوں کاظم دا مانا بندا ہے غصے نو پی وجنا ارمان اسے گل دا ہے جڑا امام پردیس وچ کہندا رلن برداشت نہیں کریندا اونیاں دیاں رل کے مار دے اج دا دین دا محرم تو کھٹ نہیں ان دی شہادت وطن تے انہوں ہی پتر جنازہ مزدوراں چایا میں جھولی چاہ کے آغاز مجلس سے میں تیرے واسطے دعا پہ منگنا اللہ تینوں کربلا وی کھاوے ونج نگری ویکھے جتھے بھین کھڑی رہی اج وی ہو جا اونچی جتھے براق اٹھے او جا جکی اللہ تین شام لے ونج بازار ویکھے جتھے بے ضروری نہیں دیندیاں شام ونی میں پتہ لگدا ہے جو کیڑا اوکھا حسین بچایا سا روندر بیمار شفا مل سی بے اولاد اولاد مل سی رومن دا پتہ تے کو قبر چ لگ سی جدا ہولے ہولے آواز اسی پیان نال پچھے میری ہندیاں نو روندا رہے چلو جی سونی ہے کیتی آغاز مجلس بزرگی میں پڑھ دین بھئی آغاز مجلس ہو یا تیاری مظلوم کربلا تے یا محمد دی دھی تے دکھاں تے یہ اجازت رہو تو دو دکھ محمد دی دھی دے پڑھاں میری سائیں دربار ٹکڑے کل جمے بولو پتر دے ساتھ دے ہاتھ رکھ کے دی حسین آج ہوندی پئی ہے دکھاں دی ابتدا اج ماں نال چنا لائے تینوں کل کربلا چوں تو سو ای واسطے بزرگ آ گئے بی بی دے دکھاں تے شروع کرو تے گریہ زیادہ ہوندا ہے تے گریہ زیادہ ہوے دعاواں قبول ہوندی ہے اپنی مسنت تے آ بیٹھی تے سکی دھی پیا دی ہے ضعیفہ ہائے اس ہائے دے بدلے اللہ تے نوکر والا دکھاوے اے تے میری ماں دا مسئلہ ہے کہ نہ ہائے کیتی ہے جد جد کہ نہ ہاس پاس لے سر بی بی ادی مینوں پہچان میں کو ہوں امت سا ہن دربار گئے آواز شاہ بلے تے سر سوئے بی بی ادی جیڑا رنگ میں ویکھائیاں نہ میرا ہوش آئے تے بچے نہ تیری چادر بچدی کلمہ پڑھ دیں تیرے کلو پچھ دا بابے تو بعد کتنا زندہ رہی ہے محمد دی دی بولو 90 یا 95 دے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سے تو سہائے کی تھی نا تکی چپ کر گئے میں کہا سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی آو بسم اللہ 100 سال زندگی ہوئے میں نے جواب نے میں بندہ موت دی دعا نہیں مانگدا مسائل دے عاشق لوگ بیٹھے کل میری سائن دی کتنی زندگی ہے 18 سال آدھی اللہ موت نے جیون تو تھا الحمدللہ جھولی ودھا میں جڑے ہائے کر کے رونے ہو آج زہر میں نے جنت البقیہ جالی پکر ہی کو وین کر کے دن تربت گم شدہ سلام حسین دی امت دی گم شدہ قبر زبار لہدے ہوئے بی بی سانو تیری قبر دی پتہ سا ہو رہے امام قریب پوشی کیڑا جرم آئی اس گل شیعہ سنی منے نا اس پوری کائنات رزق کھا رہی ہے پاک نبی دی جوتی دے صدقہ دروازے تے آویں نا رک وینن اک واری سجے دیکھ نا کھبے اونچے لے جن والا دین بچڑا بتول اجازت میں اندر آواں آیا جنازے واسطے تے وقت آئے نہیں کرے جویں جنازہ اٹھدا پیا ہوے اسی دروازے تے مسلمان آئے پاسا زخمی ہویا مسلم شہید ہویا اے دکھ ویکھے بلکہ انج آکھاں گھر آویں نا بادشاہی بلکہ اے جادیاں یادگار محمد اج بہو پہ روندے ہو
محمد دی زخمی دی یا علی میں گل سنیے لوگ تو سلام نہیں کرے دے سب کی سطر سنیے علی ادن گل وقت گئی ہے میں سلام کرے نا لوگ جواب نہیں دے دے اے حق کا جی میں ہون ہائے کی تھی تھوڑے جی کوشش کرے آغاز مجلس نا تو سا ڈھیر ہو گئے ہوں سا جی آئے شامل ہو تو میں بہن شروع کر دے سواد وفا گیا آدھری ضروری ہے یہ دی دکھ بکھے محمد دی دی آج دا مسلمان آدھے میں درود پڑھا نبی سندا ہے بندہ آیا نہیں جدی آیا نہ نکلے میں آنا تیرا درود سندا ہے وہ دید بہن نہیں سندا ہے یہ دی بابا میں تیرے بات کو رول لیا ترائے جماعت السانی دا دین مدینہ محمد دا علی دا بیڑا حسن تے حسین دی اممہ دا آخری ویلا ہاں نہیں آئے واسے بی بی علی یا علی میری مک گئی یا علی میں تھک پئی یا علی میں لازے دی مہمان بابا ڈس گیا ہے میرے سامنے بھائے میری یہ چند وسیعتیں پہلی وسیعت مسلح تے حسین بی بی علی یا علی میرے مرن دے بعد تو سا شادی کرائے بطول تو آٹے بعد شادی میری سینڈے کیا دی ان دی پیشانی بھی جو رسدہ ہیں میں بجو ہر اصل وفادہ میرے چاہ کے بال کھلیں دیئے اس قدر حسین دی مادہ بی بی ادی ان دے پتر کو رب سالار بنے سی مظلوم دی نیک سپادہ ان دے بازو چم کے آنکھی چاہی بھی بو ساماز بی بی ادی میں آپ میں ہزار دفعہ کا بابا ہتھ کیوں بننا بی بی ادی میں آپ کیوں نہیں وینی ہے میری ہم نام کنیت عمل اللہ پتر دے سی جدہ نام عباس رکھی وینی ہے جدہ غازی جمپا میں دو میں متھے تھے ہتھ رکھ گیا کہ امہ سلام دے دیئے کوئی سنی بیٹھا ہے رومان علی میں نے واجدہ نہیں دی قسم میں نے امام دی بے جرم قید دی قسم کوئی سنی بیٹھا ہے رومان علی شکل بناوے میں راضی تدو انن بندہ ماں دی گوت لے کے مسائب سنے لگا آئے میں نکلی ارمان لکسی محمد دی دی بی علی یا علی اگلی وصیت میرا جنازہ ادھی رات بچا آئے میرا جنازہ بولو اگلی وصیت میرے جنازے دا اعلان نہ کراویں اگلی وصیت جنازے چ او نام جڑے میرے پیو دے جنازے چ نہ بی بی ادی میری اگلی وصیت ہے چٹے دین نو گھر نہ آویں تو سن چپ کر گئے کہ نہ ہائے کی تھی بی بی ادی اگے میرے بولے گا پتی یا علی میں ہونا کوئی نہیں ہر شب جمعہ میری قبر تے ہی آویں میں نو قرآن سناویں کتنی ہائے کرے سے تے حق ادا اسی مظلوم دا مدان تیرا مسافرہ مہمان ہکے گردہ جواب دے میں قرآن اصلا تو سب پڑھ دے ہی نہ دی زندگی دا نام قرآن قرآن بہانہ علی قبر دے پارا دے دے بی بی ادی علی منت کرے نہیں اب قبر کلی نہ چھوڑے میں مسلمانہ دی دلی ہو گیا بی بی ادی ہر شب جمعہ تھوڑی جی ہے دی صدا بلند کرو سان جی ہے کرو تو میں کہا میں شروع کر دے سا اگلی وصیت ہر شب جمعہ میری اندھیاں پتران و نال لا کے میری قبر تے لایا ہوئے بی بی ادی حسن آوے نہ آوے نب ویسی میرا امیر جو ہے میں منت پہ کرے نیا حسین بھاوے نیدر چوبے نا انوہانا لائی آوے آئے دے بدلے لکر بلاوی کاوی بھاوے نیدر چوبے انوہانا لائی آوے میری قبر تلائے آوے یا علی آج پیدا سے دیا میں زخمی بھوا میرے زخم دے علاج دنا ہے حسین میرا پوتر آدھائی اما میں بھج دے ہوئے گھوڑے تو اوکھل آئے جڑے جوان علی اکبر دی جتی دا صدقہ جوانی امانو جوڑی نو سڈا سمجھو نانے دے روزے تے دعا منگو اما بیمارے دائی نو بلائے جس لے جوڑی آوے پہلے کھانو کھواوے کتنے ہاتھ نلا بڑھائے ماتا واسن کڑی لڑ دی ہن تے آئے دی قسمے آلیاں بلائے میرے نیڑے آ حسین اترے بہوں لگ دیئے آئے اے حق کے جویں ہائے کی دی میرے حسین اترے بہوں لگ دیئے ڈوویں شلا دیں نکے نکے امام لائن نانے دروز ترگ حسن پہلا ویڑ کی تنانا دعا مگن آئے آئے اممہ بیمارے کوئی جواب نہیں آیا ہائے کر کے روانا لیو
آدھا نانا ساڈی اماں بیمار کوئی جواب نہیں آیا حسین آدھے پیچھے ہو تو امیر امیراں نو منگن دا وال نہیں آتا ہن غریب جانے غریب دا نانا جانے کتنے ہتھاں تے ماتم دی لکیر میری امین تو ڈھیر ہو بیٹھے حسین پہلا وین کیتا نانا اما بیمار نہیں اما زخمی ہے تے ٹرن دی دل مسلمان دروازے تے آیا جلد آیا دروازہ ساڈی ماں تے گرایا قبر تو باہر اما سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھائے الحمدللہ کوئی جواب نہیں آیا آدھے نانا میں حسین نانا او حسین جنو مہر چایا جدی وجہ نام تو سجدہ ودایا جن دا لفظ ہوئے ممبر تے ناچے نا مالک صحت لے اج دن دا صدقہ اج نا سربا اس موتک نو انہاں دی ستر اللہ جانے اسمان رکھا کیوں نہ زمین ختم کیوں نہ تھئی بندہ شیا ہی نہیں جدی ہائے نہ نکلے اگلے دا دکھا وے نہ حضور دی ملار حل گئی ہے آدے نا چھوٹے بچوں جسلے جوڑی آوے پہلے کھانا کھو جنا آئے کی محمد میں اوکھے پالن امیر دیواری آئی راج کے ماں مل غریب آئی ودائی آئے انا للہ غسل مل در آئے حسین دور رون در کفن مل در آئے حسین وکھرا رون در آئے تو زو کی زتر زنیے جدا جنازہ تیار ہوئے علی آدن حسن دے کوئی رائے تا نہیں گیا بابا آجا تائی میری بیڑا آئیا نہیں آئی جدا ساری اسینہ نہیں دکھتا علی آدن بیڑا آقا قریبے ماں دے میت دے آئے حسن کو لے آلی آدن نہیں آنا آدیت دی امیری دی قسمے کئی واری گئی اگو میرا بابا کھڑا بہت سونے رو پیو آئے جو جنازے واسطے ہیں جڑے وائن کر کے روندے پیو کوئی اور تا نہیں رہ میں اوکھیا سطر تے آ گیا جا تلوی لا حکم ای وعدہ وفا ہو گیا میں سلام پہ کرے نا بابا جا تئی میرا بھرا حسین نہیں ہے ہائے علی آدن بھرا نو آپ آخری ویلے ماں دے میت تے آوے حسن قریب آئین ویر تے نہیں آنا آدھے یادے اے ہونے ہونے تینو ماں ملی ہے میں کو اما نہیں ملی جے تینا سڑے سی میں ماں دے ویت نہیں بجرا یہ جے نوے بچار میں نہیں بطول پاس تو آتھ نہیں جائے آدھے یہ ٹرا میرا کربلا دا تسفا بجرا ٹرا میرا کربلا دا مسافر حسین ماں دے گل جوائی پائیا کفن چوائن آئے جدا پہلے سڑے الحمدللہ اما آج لوے ادھار بابا ہاتھ کے بندے میں جی نوکری ہے آج دے میں ادھار کل کر بلا دے ٹبیا تیا میں دے وہ ادھار وے نائل لکے جبری دا تاج لتھویا ہے موٹ ہلا جا دیا بھی اللہ پیا دائی میرا آج زمین تیا نا پیا ہے جتنا ہو سکتا ہی حسین مال میت جدا کر میادہ چنگا ویلا مال میت ایک پاسو بابا نپنا لا دوجے پاسو نوکرا اویلے
بلوے جنا ہائے کیتی ہے سارے اکشوں میں ٹھیک پیادا امیر مر ونجے جنازہ چراش ڈھیر بولو غریب مر ونجے بولو رش تھوڑا منو جواب دے اے تکے نا دے مالک دی دی منو جواب کرے وے کہ بیٹا سن دے میں محمد دی شہادت حل پڑدا جڑی زخمی رہ را اے تکے نا دے مالک دی دی منو جواب دے جنازے چ لکھاں تا ہوسے میں آپ ہلکے دماتمیاں لکھا نہیں ہزارا ہزارا نہیں سینکڑے میں تینوں اس گھر دے چار جنازے دسینا لایا قرآن پہلا جنازہ نبی دا بندے سات آئل دوجا جنازہ بطول دا بندے نو آئل تریجا جنازہ حسن دا بندے تیرا حسین و غریب جیندا پڑھائی گیل جیندی بھینا دی آئی میں شام مرحبا مرحبا میں نوکر ہاتھ کیوں بن لے حسین او غریب جند پڑھائی کہہ لئی ایک پاوا علی چاہے دوا سلمان چاہے تریجا پاوا چاون اللہ مرد نائی حبش دی شہزادی چاہے چوتھا پاوا چاون اللہ جوان نائن دو چھوٹے چھوٹے بابا تلیاں تے ماں دا جنازہ چاہیے دل کفن جوین آیا ہے ہر کوئی چلاوے حسین نہ چلاوے تے اکبر چاوڑا ہے تے عباس دے بازو تے قاسم دے بھلو اے نہ ہے کیتی ہے بچے رون دے پہلا آخری وائل دعا منگو چھوٹے بچے ہوئے شالا انہاں دی اماں وا نہ مرن اللہ نہ کرے ماں مر ونجے جدا وارث دفنا کے ولدن بچیاں تے پہلی رات لانی بچیاں نو ماں بڑی یاد آنی لایا قرآن تر تو رشتے دار رہن کوئی وارث بن ونجے ٹھیک ہے نہیں تا جتھے جا ملے اللہ ہاتھ دی تمام تمام سے ساری سینے دے ہوئے بچے اٹھائی سنوے دے بھائی آنا دھی راو دوے لائی جدا علی بطول دفنا کے والے آج نہیں حیوہ سچائی ارادہ کی دے مسلح پائے میں نماز تحجد بڑا اب آج دی شدا دیا دیا یہ علی مسلح چھوڑ آو حسن مکی دے آو آلی اکل سون لب دی ودیا میں نو حسین لائی لب دا حسین مادی کپرت ستا ہے آدھے پچھڑ آیا کیوے چھکڑیے برچی آئے وہ اکبر دی کیوے اسگر کو مرحبا دفن ایسا کیوے چڑن نٹ کڑ آئے ہاتھ جاؤ جڑے ماتمی بیٹھے ہو بس جا سرت رکھے تڑی محبت رو دیکھے گلا وہیں کرے نا رو رو کیا دے اما میں حسینہ اما میں حسینہ تیرے دل نہ چینہ ڈال رات پئیے تے کو آیا لینہ اللہ اللہ نتو لے کو جا اللہ اللہ